پایلم او عمل چې دی لهر چا ثانی او هو پایلم او عمل چې دی لهر چا ثانی د مشرم مولانا مراد اظهر مردانی د گل ریحانی د گل ریحانی د گل ریحانی یا مشهور با مردانی دے کلی گل یو ریحانی دے پایلم او عمل مراد زہر سے بلا سانی دے پایلم او عمل مراد زہر سے بلا سانی دے سخ کلی خطابت کبھی پخپل انداز علمی او ہو سخ کلی خطابت کبھی پخپل انداز علمی دے مشرم مولانا مراد اظہر مردانی دے گل ریحانی دے گل ریحانی دے گل ریحانی پایلم او عمل چی دے لہر چالا ثانی او ہو پایلم او عمل چی دے لہر چالا ثانی دے مشرم مولانا مراد اظہر مردانی دے گل ریحانی دے گل ریحانی دے گل ریحانی اے درست کو تبلیغ یا خود دن بل شعبہ دائے اے درست کو تبلیغ یا خود دن بل شعبہ دائے محترم مولانا مراد اظہر سے بھیستدائے محترم مولانا مراد اظہر سے بھیستدائے او پرام شاہ خزان اللہ دی تل راتا لری او پرام شاہ خزان اللہ دی تل راتا لری دے مشرم مولانا مراد اظہر مردانی دے گل ریحانی دے گل ریحانی دے گل ریحانی پایلم او عمل چی دے لہر چالا ثانی او ہو پایلم او عمل چی دے لہر چالا ثانی دے مشرم مولانا مراد اظہر مردانی دے گل ریحانی دے گل ریحانی دے گل ریحانی او نو خواست کو عوام کبھی خلق اخترام یزد مولانا مراد اظہر کردار تکلم سلام یزد مولانا مراد اظہر کردار تکلم سلام مین یہ بکردار دی خلق خپل دی کو پردی او ہو مین یہ بکردار دی خلق خپل دی کو پردی دے مشرم مولانا مراد اظہر مردانی دے گل ریحانی دے گل ریحانی دے گل ریحانی پایلم او عمل چی دے لہر چالا ثانی او ہو پایلم او عمل چی دے لہر چالا ثانی دے مشرم مولانا مراد اظہر مردانی دے گل ریحانی دے گل ریحانی دے گل ریحانی اوز سجاد حجازی تل دی دیوبندی گلو نستایما ز سجاد حجازی تل دیوبندی گلو نستایم جمعیت امارتی اے حنفی گلو نستایما او جمعیت امارتی اے حنفی گلو نستایم دیکھلے فرمائش عطا اللہ در خصوصی او ہو دیکھلے فرمائش عطا اللہ در خصوصی دے مشرم مولانا مراد اظہر مردانی دے گل ریحانی
دے گل ریحانی دے گل ریحانی پایلم او عمل چی دے لہر چلا سانی او ہو پایلم او عمل چی دے لہر چلا سانی دے مشرم مولانا مراد زہر مردانی دے گل ریحانی دے گل ریحانی دے گل ریحانی